بلوچ لفظاں کی شاگرد سال روچ درگتاؤ مجید سائر واگانی پدا شعری مافرانی وشموان گواتا بدے مافرانی وشموان گواتا بدے موسم زہگانی ایراتا بدے چو اویس کرنیا نامی درویار چو اویس کرنیا نامی درویار ہنچی مہری مکہیں ماتا بدے من دلے ہر چیز وتی بیال کتا من دلے ہر چیز وتی بیال کتا زندگی ایک وستگی آتا بدے او تئی وفا واندہ ازانک جوڑ باں تئی وفا باندہ تزانک جوڑ باں محبت رازاں بیا کورچاتا بدے او میں دلے چماں بجن تئی دروشما میں دلے چماں بجن تئی دروشما ہنچی چیزیں مارا سوگاتا بدے وہ مرچی لفظے تو پکا آس دے جاز مرچی لفظے تو پکا آس دے جاز تجن تیرے وحدے پڑھنا تھا بدے